ፍረሽ كأتو خلو يذكرني أب تكلتشحن كلتن كالاي عمد كبصحو خلو إنجنيراتنا إرتراتهم سيفيل إنجنيرز مهارو أب كالاي عمد ويسالساي عمد حمشة عمد يمزودو أب سالساي عمد سراح يجمرو نيرو سلامتاي هنسا قويا سلازنفري أب سالساي عمد كلو I remember ناي current master plan دوسوس زوص زبلو رابع عمد تمهاراي كلو ينتسراح جميرو نيرو ناي سيفيل انجينيرينج تمهاراي كله مالتي مستوم كالوت اكسبرتس كاينو فح زبل قطبا رينا اينا قد ما يزنو برود ما كاباين رعل كزاربو خا يقولوا تاي زري كازي حجر تمعبل انتلا اتي زمهار زلو منسي ما اسك فود الي زهوا انت انا بتي ايكونوميك كونتريبيوت كجبر قال نجر مخجبر نزو ما بيرترا زلو منسيات نخومو خغبرو اندحر خوينو دما ات برايفت سيكتور عدل كبا مالو منغسي ترا يكون عدل كبزلو برايفت سيكتور عدل كوهبلو عدل مستوى بدما اتي ترى سب دما كواسا يخل انا تمهراي كله هذا معلتي بزي عبد سوقدو غزاوتي سراح سلازنبره ابو خيدنا دبداب زبهلا له حنت معل سريح كميت نقفات 100 نقفه مال شعو ورحه تنقسقس كبناتي قرطوا كايدان زلو مغب ما ينكات يونيفرس لزلنا تاين مالتي I had those kind of experiences ابي هرترا كم عينت عدل تفتير كادما كالوت منسيات تقبري يقولوا እዚ conversation እዚ ድማ ደገ ዘለና ዓቢ አበርክቶ ይዘለና ናብዚ ጉዳይ እዚ ንምባል ኢለ ህንፃ ብዛዕባ ህንፃ እንታይ ተባሂሉ እንታይ ከሰብ ትፅቢት ነይርዎ እስከ ብዛዕባ እዚ ስለምንታይ እዩ ትፅቢት ናይ ሰባት ምክንያቱ ገለገለ ሰብ ኣለቡ ዲስአፖይንትድ ካውን ዝኽእል እስከ ገለ በለና ህንፃ ምናልባሽ ከምቲ ዝድለ ምዕባለ ገይሩ ምባል ቁርብ አሸጋሪ ክኸውን እዩ ብዙሕ ፕሮጀክታት ጀመረውን ኣብ ሞንጎ ደው ዝበለ ነይሩ ሕጂ ብዝቐረባ ግዜ ኣብ ምውዳእ ገፁ ይኸይድ ኣሎ እቲ ቀንዲ ፀገም እንታይ እዩ እቲ ናይ ሲሚንቶን ናይ ሓፂንን ቀረብ ሕቶ እዩ ኣብ ውግእ ከለካ ድፍዓት ክሰርሕ ትኾንካ ገለ ክትገብር ትኾንካ ዳርጋ ዘፍረኻዮ ኩሉ ናብኡ ክኸይድ ይኽእል እዩ ስለዚ ስናቱ ኣሉታዊ ፅልዋታት ነይርዎ ግን ከዚ ተሪኦ ዘለካ ሕጂ ጠጠው ኢሉ ዝነበረ እዩ ኣብ ዝሓለፈ ከይደ ከለኹ ውዳእ ኣሎ ስለዚ ኣይ ቲንክ ሓደ ካብቲ መንግስቲ ኤርትራ ክገብሮ ዝደሊ ምናልባሽ እውን ፕሬዚደንት ኢሳያስ ዓንተወይ ክንዛረብ ከሎ ዝተንከፎ ናይ ኣባይቲ ገዛ ዘይብሉ ሰብ ገለ ዝብል ናይ ብሓቂ ከምቲ ዝድለ ገስጋስ ከም ዘይተገብረ ምዕባለ ከም ዘይተገብረ ራእይካ እዩ ኣነ ብዛዕባ ናይ ህንፃ እዚ ሕጂ ክሳብ ሕጂ ንሪኦ ዘለና ዝበዝሕ ብመንግስታዊ ትካላት ዝተሰርሐ እዩ ኣይ ቲንክ ሓያል ዝኾኑ ሓያላት ናይ ህንፃ ትካላት ኣብ ኤርትራ ናፅነት ማዕቢለን ነይረን ግን ምስ ናይ ኩናትን ወረ ኩናትን ኩነታት ከምቲ ዝድለ ኣይማዕበላን ስለዚ ኣብ ቅድሜና ዘሎ ሰላም ድሕሪ መፅኡ ንሪኦ ዘለና ሰላም ድሕሪ መፅኡ ኣም ሹር ሓደ ካብቲ ዓብዪ ኣድህቦት ገይሩሉ ዝስራሕ ክኸውን يسير أجن حنتي على أنا من البعض نسقى زيادة كابين العالي سلت تفلت كنا قرر نتغل حنتي نعي سقات قفت فترة اللي سقفتها وانت فترة اللي في الله بكرم تكون كله تتغرس نهر ترى في الله كتماتات أمنا أريقله and if we know something about بزعبا infrastructure بزعبا جزاوتي بزعبا هنسا كن زارب كلنا دما الحرق زي collapse كجبر الكايو خليو نحري properly maintain زي غير كايو ስለዚህ maybe ቲ ኤርትራ ዲሌይ ትገብሮ ዘላ ብፍላይ ኣብቲ ፅገናን ገለገለን ዝወስድ ዘሎ ፅገና ፅባሕ ንጎ ንዑ ንክንሰርሕ ወይ እውን ንኩሉ ኣብ ሓደ ግዜ ንክትኮ ፀገም ክፈጥር ኣይክእልን ምክንያቱ ሓደ ካብቲ ድሕሪ ናፅነት ናይ ኤርትራ ንመንግስቲ ኤርትራ ፅቡቅ ዕድል ዘጋጠሞ ዝብልዎ ወላ እኳ ኣብቲ ባንክ ናይ መንግስቲ ባዶ ወላ 1 ሚልዮን ብር ገለ ይፀኒሕዎ ዝበሃል ግን ትሕተ ቅርፂ ፀኒሕዎ ይበሃል ኣባይቲ ፓብሊቲ ኢንፍራስትራክቸር ሲ ፅቡቅ ክሰርሕ ዝኽእል ፀኒሕዎ እዚ ኸ መንግስቲ ሃይለማርያም ወይ ሃይለ ስላሴ ዝሰርሖ ዘይኮነ ንሳቶም ከዓ ብዓቕሞም ከጥፉ እዮም ፀኒሖም ልያን ዝገደፎ ስለዚ ወላ እኳ ካብ ሰውራ ካብ ሳሕል ተተበገሰ ናቱ ተመክሮ ዝነበሮ እንተነበረ ፋንክሽኒንግ ኢንፍራስትራክቸር ፀኒሕዎ
functional infrastructure دما هذا كابتي حجر نكتهنس منقسن نكتهنس زخبة بدو تعتقرتي إيرترا متأنتي جزية وصل زلنا بنتا بس مرا جل سبعة له يونسكو مسجبات تانا سمرا يبلوني تعمل سبونا قريب أنا جن نقول ما يعملوني ولا يونسكو مسجبنا جزاوتنا كي هنسنا بوجيرو كعني لهم زجبروا غينو يسمعني أيامنهم يعني زم تكالازيو I'm sorry هذا سب كميلة don't trust in nobody زوانا كمان يبلون كل السيستمات نيرترانا متكامز جبرنبر نايب حكي يونسكو ناس مرز حليلات تزنبر كسب حجين تاي جبرال ولا عنتي جبران سلازي كلهم يوم تكالازياتهم نيرترانا متفامبر نمهناتا كسر عزو خلي يكونون سلازي اتي داغ مهنتا ويون اتليست صقنا نايت انفراستراكشر جزيه موسادو منالبات نحجك قدامنتات كالك كون خلقن جزيه نحرمتيتكا ايغبر روز املاح دما عقمنا سلاز فلت ايغبرون زخون يكون صقم تغاتيمون انت عينت صقم تي انفراستراكشر بهذا كولابس كغبر خليو نزخ نتزلنا برايورتي نقير ايغددنا ندوزي اوكي سمينتو صقم አለው ግን ስለምታይ መንግስት ኤርትራ انا عقمي بالله فاين انا عقمي بالله እቶም ዘለኩም ካብ سعوديا ديهم كتمسو ካብ ግብጽ ديهم كتمسو ولا ካብ የመን ديهم كتمسو I don't care يخيل يزبل ገዙ ይጸግን እስከ ዳህና ይምስራህ እስካለ يخيل يزبل ሰብ ገዙ ይጸግን ትካሉ ይጸግን ክብል ዘይምخالو ስለምታይ ይኸውን ይልካ ትግምት يونسكو العلكا تيك بخلت شحن عصر تخلتن بنغازن تروبلن كيدانير أقمتي منحاتو بلو مراعو بنغازي اب تروبولي خمسة ناس مرا عينت غزاوتي زلو مسرا هو سنبيدي عاني ناي بحكي عاني بتزام هذه اسمرا دحاني نيرو زخانا انتاي مرأي ناي حزبنا ناي مكنخال ناي غوز نبروتون مرأي سازي بتزام هذه حزبنا نتي نبروتو صبو كان خونو صنحيو ابغلا اوان زناي مصقان تبلو زبال دويل نيرو ابز حلفه خلت عامت كتسقن تدلي حاجزها صقم يلن انا اسمرا خيدو خلخو خاف اداوصينا حمني تشبير ناي لعلي صقنا زدليونيرو غيرنا سلازي አሎ تصقم تايو حدث واغايو ምክንያቱ خبر زبلي سمنتو ገለት ረኽቦ خبر زبلي خالاي عقمنا يسباتي ዳርጋ መብዛሕቱ ሰብ ገዙን ክጽግም ዳርጋ ዓቕሚ የብሉን ክበሃል ካሊ ስለዚህ እሱዩ ቲ ህዝብናሲ ዝሓለፈ 30 ዓመት ብፍላይ ድሕሪ ናይ 98 ዝነበረ ውግእ ኩሉ ኣድህቦ ናይ ሃገርን ህዝብን ኣብቲ ኩናት ዝነበረ ኣታውታቱ ተሃሲኡ ተዳኺሙ ግን እዚ ኣብ ደገ ዘለዎ ከዓ ከይዶም ዘይጽግንሉ ولا حنت مخنيات يلن I'm sure اب زوبا ماخلي غزانا نيرو كيدنا فعال حتينا فعال راوسينا بتا مسرت زهاونا فعال سكين دينا قال منالباش بزعبه تحت ارص دحرو نزارو كنا اب ارترا بفلا بسمرا زلو زناي فانيا تروات دي حاجه تبلو بتعم تبالاشي نيرو مخنياتو ابز قدمي 7-8 عامتات استسرحين يرو وسو حيال خستات تسكيني جيت قدم نريو نورنا على ناي ماي قدم ماي خوقا هلو بمولو زشني ما دانت زلو خبابتات ما خل كتما زلو قرب تحت بلوتات اب قلايز غير نيرو حجي خم عينت خناتات يرن سازي كمتن تمنيو خمتن دايلو معوالتات يلن جن بتزامادي سبات كوغورو سديليم انا خصاب زفلطو زخلك الاكال يلن فاداوتيم كصغون كليوم ساعات عندي تو نيرا مسلم تي كونستراكشن جن ابايت جن ينايت جمرنالو سزسو نري صبه جن ابا خلخاتي نمنتاي نابنت حنت كابتيا ني كتمس مراسي ملك اخذ كير تخل بويات رايا قال دعم بعل فلت ولا تي كاتدرال دلو كبابسي بويا كلك زي كللو من قدي اينو تانا ينورا فابريكا قريبا لنكنه زي حبريتا وسياسنها انا قال كابتم زياده استحقس كلها انا ذا تقال زي مهنياتو نورا يكون سميتا بيرترا تطرا نغير سلازلنا تي فابريكا ترايزل لنا سو حدا كابتي تتكالات زلو نابنت زي كودنا حرنا زلو تكالاسي بويا نكلوخيوس عقم زسوني مثلا سس سلامتا ازيانا بويا
ጠጠው ክትብል ኪላ ወይ ውን ስለ እንታይ እስከ መብርሃበና ምክንያቱ ስለ ዘይን ይፈልጡ أنا مبزعتو أقولنا حرنت زلوا جزاوتنا أي برايفت سواتيو قالنا أي من قصلو تناي من قصي ناي قدامنا تات حتى خون خليو قدامنا تات أي هابون خون خليهم تناي برايفت كن مسعى مطرحات تحازو تخلنبر حنت زبلو خان تايم زوا ما خل كتكا كذا سكنية الكام مسيم ريو قتلا أب أي روزا قال من كتك لكن في قدر كاين نبلوها مستي وحدت نايتي غزاوت زغيت كان زغات لك تفكر كابلوها تلك مثلها مسيم ريو ابلوها سازي فؤاد مهب اتليست بغزاوت درجه صقامات كم زي له فلتي تناي ماكل غودنا حرنت خميم خانو بچبط فلطو بلاي تناي منقسي بزو حلو ناي منقسي ابايتو سو ناي قدامنا حتو ناي برايفت كن I don't know I have no idea أنا فريش كأطو خلو يذكرني عب تكلتش هنكلتن كالا عمد كبوصحو خلو إنجنيراتنا يرتراتهم سيفيل إنجنيرز مهارو أب كالا عمد ويسالسا عمد حمشا عمد يمزودو أب سالسا عمد سراح يجمرو نيرو سلمتاي هنسا قياس لزنفري أب سالسا عمد كلو I remember ناي كرن ماستر بلان دوسوس زبلو رابع عمد تمهاراي كلو ينتسرح جميرو نيرو ناي سيفيل انجينيرينج تمهاراي كله مالتي مستوم كالوت اكسبرتس كاينو فح زبل قطبا ريناينا قد ما يزنو بورد ما كاباين لعل كزاربو خا يقولوا تايزري كازي حجرت معبل انتلا اتي زمهار زلو منسي ما اسكو دي ليز هو انت انا بتي ايكونوميك كونتريبيوت كغبر قال نجر مخغبر نزو ما بيرترا زلو منسيات نخمو خغبرو اندحر خوينو دما ات برايفت سيكتور عدل كبا مالو منغ سيترا يكون عدل كبزلو برايفت سيكتور عدل كوهبلو عدل مستوى بدما اتي ترى سبدما تواسا يخل انا تمهراي كله هذا معلتي بزي عبد سوقدو غزاوتي سراح سلازنبره ابو خيدنا دبداب زبحال له حنت معل سريح كميت نقفات 100 نقفه مال شعو ورحت انقسقس كبناتي قرطوا كايدان زلو مغب ماين كاتين فيرس لزلنا تاين مالتي I had those kind of experiences ابهر ترى كم زي عينت عدل تفاتير كادما كالوت منسيات كغبري يقولوا እዚ conversation እዚ ድማ ደገ ዘለና ዓቢ አበርክቶ ይዘለና ናብዚ ጉዳይ እዚ ንምባል ኢለ ኣብ ትምህርቲ እስከነቶ ብዛዕባ ትምህርቲ እውን ተዛሪብ ነይሩ what can you say about that ሲራክ ትምህርቲ ዝምልከት ኢንፋክት ኣብዛ መጽሓፉ እውን ሪኻ ኣለኻ ዲኻ ወፂያላ ግን ኣይ أنا ኣለኹ تلمي قد عم زعباي تنقرنا بزعبا تمرتي ترى لا بزعبا يكونكم بزعبا تمرتي صارب او تقي سؤال المبالي بزعبا تمرتي تي بريزيدنت يساس كزار كلن تايلو كم تيز دلنايو ايكونن ممحياشات نقبر لنا يلو እሱ ማለት ሕማኸና ማለት ኣይኮነን ብተዛማዲ ኣብ ኤርትራ ትምርቲ ካብቲ ዓዕር ዝበለፀ ኣብ ኣፍሪቃ ይባሃል ካል እዩ ድሕሪ ትዝክር ኮንካ እዞም ናሽቱ ግሎፎና ዩኒቨርሲቲ ተምሃሮ እዞም ናሽቱ ቋንቋ እንግሊዝ ክዛረቡ ከለዉ ሰሚዕናዮም ኣለና ከመይ ዓይነት ብቕዓትን ክእለትን ከም ዘለዎም ኣብ ኩሉ ደረጃታት ኣብ ደገ እውን ንርኢ ኣለና ካብ ኤርትራ ዝመፁ ተማሂሮም ዝመፁ ኣብዚ ፅቡቅ ስራሕ ክረኽቡ ንርኢ ኣለና ኣብ ኣቡዳዋ ከለዉ ኣነ ዝከረኒ ናይ ማስዳር ዩኒቨርሲቲ ዝበሃል ነይሩ ክልተ ዓመት ኣካታቲሎም ቀዳሞት ዝወፁ ኤርትራውያን እዮም ነይሮም እቲ ናይ ማስዳር ዩኒቨርሲቲ ካብ ሙሉእ ዓለም ብሉፃት ዝበሃሉ ተምሃሮ ዘምፅኡ እዞም ክልተ መንእሰያት ኣብ ማይ ነፍሒ ዝተምሃሩ እዮም ነይሮም እዚ ንምንታይ ማለት ነግሮ ዘለኹ መስለካ ኤርትራ ፍሉይ ዝኾነ ናይ ትምህርቲ ኣተኣታትያ ቁሩብ ትንኪያ ኣቢልዋ ነይሩ ፕሬዚደንት ሓደ ካብቲ ልሙድ ኣብ ዓለም እንታይ እዩ 20,000 ዝኸውን ተምሃሮ ንኻልኣይ ደረጃ ይበፅሑ ንኣብነት ኣብ ኤርትራ ኣብ ካልእ ሃገራት ዝያዳ ክበፅሑ እዮም ካብዞም 20,000 10 ናይ ዩኒቨርሲቲ ዕድል ረኽቡ እቶም ዝተረፉ ረኣይ ይብሎምን ብድሕሪኡ ወላ ሓንቲ ዕድላት የብሎምን ኣብ ኤርትራ ግን ነዚ መሰረታዊ ለውጢ ገይሮም እዮም ኣብ ክንዲ ናብ ዩኒቨርሲቲ ጥራይ ዝኸይድ ናይ ሰርቲፊኬትን ናይ ዲፕሎማን ዝበሃል ከምዚ ቴክኒካል ስኩል ንብሎ ኣብ በዓል ኖርዌይ ኣዳልዮም ብዙሕ ሰብ ከምዚ ምዕብል ገይሮም እዮም ሕጂ እቲ ገምጋም ክገብሩ ከለዉ ከምቲ ዝሓስብዎ
ميت بميت አይታወተን ማለት እዩ ስለዚ ንዑ መሊስና ዳግመ ግምት ንገብረሉ ኣለና እቲ ኣባሃላ ስለዚ እንታይ ዓይነት ምምሕያሻት ክገብሩ ይኽእሉ ንርኢ ግን ኣነ ክሪኦ ከለኹ ስታቲስቲክስ ኣለኒ ኣብ ካልኣይ መፅሓፍ ከውፅእ ከለኹ ኣስመራ ከይደ ካብ ሚኒስትር ሃገራዊ ልምዓት ዘሎ ዳታ ወሲደ ነይረ እቲ ዳታታት ሕጂ ኣብ ኢደ የብለይን ምሳይ ከም ዘርእዮ ግን ናይ ብሓቂ ፅቡቅ መባዕለታት ተገይሩ እዩ ከምቲ መንግስቲ ዝደልዮ ግን እኩል ኣይኮነን ማለት እዩ ስተክ ብርግዝ ኣብ ካልእ ሕፅረታት ክህልወና ይኽእል ግን education might not be ካብቶም ዝበዝሑ ክብል ኣይክእልኒ ምክንያቱ in general ናተይ ኣረዳዳ ኣብዝኮ ኣብዝነት በዚ ሲራክ ደረጃ ትምህርቲ ናይ ሓንቲ ሃገር ኣነ ናተይ ዝርዳእኒ ማለት እዩ ምስ ደረጃ ቁጠባኻ ዝኸይድ እዩ ክኸውን ዘለዎ I think ሓደ ካብ ስዊስ ክንመሃሮ ንኽእል ድብሎ ኣነ ብዙሕ ነገር እዩ ዘለዋ ካብዚ ሃገር ሓንቲ ንእሽተይ እያ ከማና ማልቲ ኤትኒክ እያ ከማና ብዙሕ ዜጋታት 4 ቋንቋታት ዘለዋ ሃገር እያ ስለዚ ምሳና ዘመሳሰላ ነገራት ኣለዋ እዚ ሃገር ሓደ ካብቲ ንሳቶም ዝተኸተልዎ ካብ ካልእ ኤውሮጳ ፍልይ ዝበለ እንታይ እዩ ሰብ ሃይ ስኩል ክሳብ ዝውድእ ኩሉ ግዴታ እዩ ካብ ሃይ ስኩል ግን 25% ጥራይም ናብ ሃየር ኤጁኬሽን ሰድዎም ናብ ዩኒቨርሲቲ ደረጃ ማለት እዩ እዚኦም ኢንጂነራት ክኾኑ ይኽእሉ ሎየርስ ክኾኑ ይኽእሉ ቢዝነስ ክመሃሩ ይኽእሉ ገለመለ about 70% ክሳብ 75-70% ግን ናይ ሞያ ትምህርቲ ዝወስድ ሰብ እንታይ ማለት እዩ እዚ ኣብ ዝኾነ ይኹን ቁጠባ ከም ናይ ስዊስ sophisticated economy ኣብ ኤውሮጳ ይኹን ኣብ ዓለም የለን very very sophisticated economy and very well performing ጽቡቕ ዝሰርሕ ኣብ ኤውሮጳ you tell me ካብ ናይ ስዊስ ቁጠባ ዝበለፀ ዘሎ የለን the reason is መንእሰይ ናቶም actual ስራሕ ዝተዳለወ ስለ ዝኾነ እዩ እንታይ ማለት እዩ ፋብሪካ ድሕራ ኸይድካ መብዛሕትኡ ግዜ ኩሉ ሰብ ኣይኮነ ኣብ ኮምፒውተር ዝሰርሕ ብኢዱ ዝሰርሕ ኣለ ስለዚ ነቲ ብኢድካ ክትሰርሖ ትኽእል ዘዳሉ ንሕክምናታት ድዩ ዘዳሉ ንኤሌክትሪሽያንስ ድዩ ዘዳሉ ኩሉ ዓይነት ስራሕ ብኢድካ ክስራሕ ዝኽእል ብኢድካ ክባል ከሎ ጉልበት ጥራይ ደይኮነሲ ሓውሲ ኣብ ዝኾነ ይኹን ፋብሪካ ናይቲ ኦፊስ ስራሕ ጥራይ ደይኮነስ ካብ ኦፊስ ወፃኢ ክስራሕ ንዝኽእል ዝበዝሐ መንእሰይ ከምኡ እዩ that's why ኣብ ስዊዘርላንድ ሽቕለት ኣልቦነት ናይ መንእሰያት ኣሎ እንተተባሂሉ ካብቶም 25% ናብ ዩኒቨርሲቲ ዝኸዱ ካብኦም እዩ እቲ ሽቕለት ኣልቦነት ናይ መንእሰያት ዝፍጠር ካብቶም 25% ኣነ ምስኦም እየ ተማሂረ ካብቶም ኣብ ዩኒቨርሲቲ ዝኸዱ ካብኦም እቲ አንኤምፕሎይመንት ምክንያቱ እቶም ታሕተዋይ ደረጃ ትምህርቲ ክመሃሩ ከለዉ ሞያ እናሰርሑ እዮም 2 መዓልቲ ይመሃሩ 3 መዓልቲ ይሰርሑ ን3 ዓመት ሽዑ ትምህርቲ ክውድእ ከሎ ኤክስፐርት ኣብ ዓውድናቱ ሽዑ እንታይ ገይሮሞም ነዚያ ምስ ወዳእኻ ናብ ዩኒቨርሲቲ ክትከይድ ዕድል ኣለካ ብዙሓት ካብኦም ባዮም ዝገብሩ ናይ ኢዶም ዝጭበጥ ሞያ ሒዞም ዝሰርሑሉ ክእለት ሒዞም ደሞዝ እናተኸፈሉ እዮም ካስ ብምሃሩ ድሕሪኡ ናብ ዩኒቨርሲቲ ይቕፅሉ ሓደ ናብ ዩኒቨርሲቲ ክኸዱ ከለዉ ድሌት ዘለዎም ጥራዮም ዝኸዱ ሳከት ስቕ ኢሉ ተሓዊሱ ዝኸይድ የለን 3 ዓመት ሞያ ገይሩ ፅቡቕ ስራሕ ዘለዎ ሰብ ሓዋዊሱ ኮሌጅ ክየድ ኣሎ ተባሂሉ ይከይድን ወዲ 16 ኮይንካ ክትውስን ከለኻን ወዲ 19 ኮይንካ ክትውስን ከለኻን ፍልልይ ኣለካ 3 ዓመት ሰሪሕካ ተመክሮ ጌርካ መፂኻ እንታይ ማለት እዚ ኤፊሽንሲ ይብልዎ እዚ ስዊስ ዘይድሊ ገንዘብ ኣብ ዩኒቨርሲቲ ኣይባኽኑን እዮም ሓደ ሰብ ፅቕ ኢሉ ክመሃር ፀኒሑ ተመሊሱ ኣብ ሜክዶናልድ ሰርሕ ተኮይኑ ሚልዮናት ገንዘብ ኢንቨስት ዝኾነሉ እዚ ስለዚ these resources could have been used somewhere else ስለዚ እንታይ ማለት እዩ ኣብ ኤርትራ ኮሌጃት 2-3 ክትገብር ትኽእል ኢኻ sophisticated economy የብልናን ብዓብዩ ኣብ ሕርሻ ዘተኮረ ቁጠባ እዩ ዘለና ሕርሻ ማለት ከዓ መጀመርያ ሰብ እንታይ ዘድልዮ ከመይ ገይሩ ናይ ሕርሻዊ ትካል ክገብር ይኽእል እዩ ክመሃር ዘለዎ ጀርዲን ዘለዎም ባይ ዲፎልት ሲ ናብ ጀርዲን ገጾም ክኸዱ ከተተባብዖም ክትክእል ኣለካ ደቂ ኮንትራክተራት ንክኾኑ ናብኡ ዘተኮረ ክመሃሩ ኣለዎም እጂ እዚ እንታይ እዩ ነቲ educational inflation ይብልዎ በዓል ጣልያን ትፈልጦ ኢኻ በዓል ፈረንሳ ኩሉ ሰብ ዩኒቨርሲቲ ከይድ then there is no job 30% ናይቲ መንእሰይ ስራሕ የብሉን ነዚ ክቅየር ተኮይኑ እቲ መንእሰያት በዚ ሕጂ ዘሎ ኣብ ኖርማል ሲቹዌሽን ኣብ ሞያ ዘተኮረ ኣብ ተግባር ዒድ ዘተኮረ ሰርቲፊኬት ናይ ዓመት ዲኻ ክትገብረሉ ናይ 6 ወርሒ ዲኻ ክትገብረሉ ግን ንስራሕ ክወስዶ ዝኽእል ሞያዊ ኣገባብ እንተኸይድና እዚ I think I don't know ፕሬዚደንት ኢሳያስ ኣይተዓወትናሉን ክብል ከሎ ኣብዚ ጉዳይ እዚ I don't understand it ግን ከምቲ ዝበልካዮ ስኻ ከምኡ ክኸውን ይኽእል እዩ ምናልባሽ ሳ ኸብርሃ ኢንፋክት ኤግዛክት ከምኡ እዩ እኮ ኣብ ኤርትራ ዘሎ ምክንያቱ
اسرا خاب ميتي زخونيو نابنا يونيفرسيتي ليفل زمهار اب ارترا تناي ديجري انداتوال كاصاو دحر ناي تكنيكال لوكا ناي سيرتيفيكيت ناي دبلوما انداتوال زغلص اسوتات بقطع ابت اندستري نخوتوكا اب سرح نخوتوكا زبلي تصقم اب ارترا اب سويزرلاند منالباش توم سبات وصل مسبالو قطع نعوز خون اندستري تاسلازلا اب اندستري خودو خونيم ناتو مهرون براكتس قبر خونيم ابانا هم عينت ادرات يبلهم تحت قرصن خمو عينت زخون كن الله منالباش تعودنا المبليو بريزيدنتون توم سبات قطع دحر تمرت مودوم اب كم عينت سرح اي ساتفون بمهلام كون غي كم تحازا ذكركات خوينو اسمرا يونيفرسيتي دحت مايركاسا بدحريو نتي اب يونيفرسيتي لاي متكوار يترف اب كوليجات نتوكور يلوم اب تفال عليه ختمات تباص اب عد غيه ماي نفح بعابيو ساوا فحكم زبليو تيجيرو سيزي تي كمزناي قدم ناي 19 اسراف لزمن زنبره نيونيفرسيتي ناب نمخات ترايز علمه ايكونني دغاغيمو بريزيدنت بلونتاي سبات ناب سرح زاتولو مويا خوسلهم لما عالتو نبل كونيري ناي حريشا ناي مصقان ناي ماكيناتات كمان كزارب كله نخوموتات كمان زخلو خيلاتات كفري خللهم سلازي بحسب ببوليسي ابوتو لو ابت تكبار منالباش صقام اغاطيمهم كون سوها اسلنا نريو I think it بحافشة نريو زلنا كونتات زتكبر زلو وين زتكبره أنا عايز كان مرأي زتكوري كونن تراين تايو توسخ حسابنا كنهب بزح من سي كاسل زكاتلنا شنكل تميتين شنسل سميتين سباتي كاتلنا سلو it's important تي مرداتنا بزب كنس جرس لزدلنا هنا كالا أنا زي تقصكو بزعبا نايتليان وانت زاري بنيرو كمون بزعبا ميديا زين كلتي أنا سكت تقصن كمي مالتي النيرنسن نصوري تي حتوتات تحتو زلهان تقربو زلهاسي ديسكاس من قبرولي it doesn't mean كومو عينت الرأيها ولا تايكونا that's why مساحة ديسكاشن انجايز قبرو مخنياتو تري توخات دحرت خلعل الحتوتات ناي سواتكا تقرب تناي ميديا it was in fact I تصبحوان يرقم بسفيح قليصنا مخنياتو تايلو تي تناي وصا قدات كاب ميديا نصيلكا تعي تخلنها مخنياتو وصا قدات قند عاوتون ودقوتون بت ميديا يزغزا لومخا همزن ريو زلنا تي ميديا زقاصرو زلو وحدات تي مين ستريم ميديا زقاصرو وحدات كلاتيم ግን fortunately رومو بعالم زناي سوشيال ميديا زبحال صبو عدلات فتيرلو بتزامادي مستبزحنا حزب ارترا خلاها نحنا في السوشيال ميديا زلونا حيلي انا اسكازر يكون كباحتكم جميركا توم كالوت زلو وسخكا ازي حيال زخونه ناي سوشيال ميديا لنا اسو حدا ايت نايتي واتساب قداتي صمدو بحدن نسرح لنا مساخه صمدو حجي نتي ناي بحقي ባህሪያቱ ጠባያቱ ትሕዝቱ ዝገልጽሉ ስኻትኩምኹም እቲ ካልእ ሚድያታትን እዩ ስለዚ ጽምዶ ሃብ ዲፕሎማሲ ካል ትርጉም የብሉን ስለዚ እሳ ኣትሪሩ ገሊፅዋ እቲ ዲፕሎማሲ ክበሃል እንከሎ ተተሓሒዙ ምስቲ መራሃቡ ብዙሓን ኣባናት ኣድማዕ ኮይኑ ዘሎ እቲ ሶሻል ሚድያ ኣብዚ ከዓ ምናልባሽ ቀጥታ ኣይበለን እምበር እዚ ስኻትኩም ትሰርሕዎ እዚ ካልእ ማሕበራት ዝሰርሖ መንግስቲ ኤርትራ ፅቢቑ ሪኦን እከታተለኒ ናይ ብሓቂ ውፅኢታዊ ዝኾነ ዕውት ዝኾነ ስራሓት ትሰርሑ ኣለኹም ስለዚ ጠቂስዋ ኣሎ ኢንዳይሬክትሊ ተንኪዩ ኢልኩም ዘሎ ነዞም ኣብ ሚድያ ዘለኹም ዌል ኣነ እኳ እቲ ሶሻል ሚድያ ዝከታተሉ ኣይመስለንን እዩ ንሱ ግን ኣትሊስት እቲ ነጥቢ ግን ኣገዳስነት ናቱ ፖለቲካ ብዕምቆ ዝርድኦ ሰብ ስለዝኾነ ጆርጆ እመነኒ ዋላ ባዕሉ ቀጥታ ተደይረአየ ርግፀኛ
وكل حبريتات خمزلو أبصرجع بس مرات تغيد مرحبا جورج جون بلك ناي تي تسرح قداسنت كمزلو دارغا حزب إرترا كله ونا I think it's ميدياناتنا حيال كخون زقبرو ميدياتات فلويات ጋዜጠኛታትን ኬላታትን ስለዘለና ደይኮነሲ ንቁ ህዝቢ ስለዘለና እዩ እዚ አበይ ትሪዮ መሲልካ ትንቁ ህዝቢ ንብሎ ዘለና ተጋሩ ካባና ይበዝሑ እዮም ይብሉ በስታቲስቲክስ በብዝሒ ካባና እዮም ዝበዝሑ ቁጥርናቶም ሲ I don't know ኣብ ኢትዮጵያ እኳ ኢንፍሌት ናይ ምግባር ዓቕሚ ስለ ዘለዎም ኩሉ ግዜ ብዙሓት ምዃኖም 10 ሚሊዮን ንበፅሒና ዝብል ስታቲስቲክስ ናይ ተጋሩ ይሰምዕ ዝበዝሑ ናይ ዩቱብ ናይ ትግራይ ግን ናይ ኤርትራውያን ክስዕቡ እዮም ዝፍትኑ and this tells you something ህዝቢ ኤርትራ ፖለቲካዊ ንቅሓት ኣለዎ ብዛዕባ ሃገሩ ይግደስ እዩ ኩሉ ዓይነት ፀገም እናሃለዎ ድማ ኩሉ ዓይነት ፀገም ኤርትራውሲ አንጻር ኤርትራ ውይ ክብልሲ every right is ኣለዎ ረዮም ሶማሊያ ከምዚ ገይሮም ጅቡቲ ከምዚ ገይሮም ኢትዮጵያ ከምዚ ገይሮም we have every reason to complain مردا بينا ولا نسدرها كو خمي خاطر قبر سدرها سي ادي خانت زي بالله خلا كو ويز بالسبب لكو جن لبام تايز قبر غزويري سدرو يري ابو خان ادي خان تاي قبر لوتري انتاي يقرب الكارلو زي كونسي انتاي كو قبر يوعل له كند من تاي دخم له دخ امام تاي يمصل كارلو تري سو اتا دخ امام زم صوازر له لبام درخينكا اخبروت كتب لك ما تقولي لي زل عقم تلك تمل ابز غودلو ريل خيلكا نابو زمل تقبر ምናልባት ካብቲ ዘሎ ንላዕሊ ከተበርክት ትኽእል ንርኮንካ ብፍላይ ኣና ፖለቲካ ናይ ኤርትራ በዚ ክንሪኦ ኣለና ባህላየ ቅድሚ ሕጂ እውን ኣብቲ ፖለቲካ ክንሳተፍ ከለና ንሰባት ብፖለቲካ ጥራይ ኮንካን ክትጠቕሞም ትኽእል እንድሕሪ ፖለቲካዊ ስልጣን ኣምቢሽን ወይ ድሌት ዘለዎ ሰብ እንተሎ መጀመርያ ንህዝቢ ክትጠቅም ክትክእል ኣለካ ኣብዚ ናይ ዲሞክራሲ ዓዲ ኮ ሰብ ብኸመይ ኣብ ፖለቲካ ዝኣቱ መጀመርያ ኣክቲቪስት ኮይንካ ኣብ ናይ ገለ ናይ መንግስቲ ንህዝቢ ዝጠቅም ብጥርሑ ክሰርሕ ክትክእል ኣለካ that's how it works ናትካ credibility فاندريزر كوين كاديخا كال البوليتيكا تسرح زولو ناتو اتاكاي كوين كاديخا ناتو فورم زمل كوين كاديخا بتروح بتسرح لك نهزبي كتغلغلو كتكلا لك نهزبي مسغلغل كايو اذا سبزي بتروح زغلغل نسي دوموز تزغفل زبلت امسرحي مزبلينا بوليتيكا دمصاكا سلازي ناي بوليتيكا حلم انت لك خوينو first serve your people نهزب خا زغلغل سرح جبر اتي تغبرو زلخا سوشيال ميديا نخومي عدل غيرو حدا وصبو غيرو يعبيللو تخاله دما ورا ودور الله خيو يعبيللو كلتي يعبلو انتاين مباليو اب ميديا نغبرو زلنا سرح ناتنا سرح تراي بلو سلازخونه يكونن حزبنا نقح سلازخونه نتن نغبرو سرح يسمع خناص فيدباك حنساب دما صرفو وسيخون يزاربكا بتزرداكا ملك كم زرداكا يغبري لذي اذن تايز غبركا انكر يغبركا يتزبي نقحات اللو كاباخا دير كسمع زمص ولا نتو زفلطو يكنغركا زمص sometimes you wonder so they know everything they just want هذا غزياسي جورجو نزا نغر زياسي بخما يغلصا خون يلوم يم دصبيم بر حدش نغر ايكونن جورجو زقربلهم نغلا حدش نغر كلو يخليتاين مالتيو نكو حزب لنا حد نتو زفلط صقماتو زفلط صقم نايت هاجر زردا نحنا بزك نزارب كلنا دما ابي ارترا زلو صقم سلازي يردانا ويون سلازي نمبا يكونن but هينوت صقم كاخنطمت علينا we need to think about solutions ምናልባት መንግስት ካባና ላዕሊ ዝፈልጦም ነገራት አለው ግን አንሕና ድማ በትድሩት ዘለና ሓበሬታ ምሳና ምሳኻትኩም ሓሳባት ክንህብ ንፍትን ነቲ ስራሕናትና ድማ ወትብሉና ይኹምቶም ድኸትኩም እቲ ዝብና ተገዲሱ ከም ትሰምዖ ብፍላይ ካብ ዓዲ ዝመፁ ዓበይቲ ብዙሕ ግዜ ምስጋና ዝህቡኒ ናይ ብሓቂ ከም ትንገብሮ ስራሕ ክብሪ ከም ዝህብዎ ይነግሩኒ እዮም معكني معبال حنت هاجر زتمار حبرة تسمه الله كلهم وجنات تسمعوا نتبيو كلن هاجرات نزا أمر نناتن مجلسات يبالو كوانت خنا أبناتنا فلوين نتجنا وفوين مهورن حبرة تسمه زهلو ترايو معبال زرقاقز مخنياتو رأينا من تخندف مهروك هلو نترأينا كنشبت كآتو فاينت نسرع سلازيا إيرترا بتتسرحلو زلا سرعة تمرتي أبيلا
ናሃገሩ ዘፍቅርን ዝብጆን ዝተማሃረን ዝሰልጠነን ዜጋ ከተጥሪ እትጽዕር ዘላ ኣብ ዝሓለፍናዮ ጉዕዞ ኣብ ናጽነት ነዚ ኣርእስቲ ኣልዒልና ንሰነዳት ናይ ዝሃገር ኣብ ንውከሰሉ ህሞት ኣብ ትምህርቲ ዝተገብሮ ወፍሪ ጥርዚ ናይቲ ራእይ በፂሑ እኳ እንተዘይተባህለ ተዓሚሙ ዘሎ ግና ቀሊል ኣይኮነን ብኣማኢት ኣሽዓት ዝቝጸሩ ደቂ ዝሃገር ጽፍሒ ደረጃኦም ብትምህርቲ ክቢሉ ምህላው ኩልና እንምስክሮ ሓቂ እዩ እሞ ኸዓ ብምዕሩይ ጂኦግራፊያዊ ዝርግሕን ናብ ኩሎም ብሄራት ዝሃገር ብማዕረ ብምብጻሕን ድማ ይግለጽ በቲ መሰረታዊ ነጥቢ ማለት ራእን ፍልስፍናን መንግስቲ ኤርትራ ኣብ ትምህርቲ ንምጅማር ትምህርቲ ክንዛረብ ተኾይና ተመጀመሪያ ክንርዳእ ዘለና ኣረኣያናን ፍልስፍናን ኣብ ትምህርቲ ተራውን ኣገዳስነት ምስ ተኣሳሲርካ ክግለጽ ዕድል ስለ ዝህብ ንናህና መለኻኽቲ ኣብ ዝምልከት ኣብኡ ተኪርና ክንዛረብ ሓደ መጀመርያ ኣብ ውሽጢ እንነብረሉ ዘለና ሕብረተሰብ እንተ ምዕባለን ብልጽግና ናሃሉ እንተ ድሕረትን ድኻማትን ይሃሉ ነቲ ጠንቂ ናይዚ ብልጽግና ብኸመይ መጺኡ ከመይ ክትዕቅቦ ከም ዘለካ ከምህረካ ዝኽእል ሓደ ስልቲ እዩ ኣብ ድኽነትን ድሕረትን ትርከብ ሕብረተሰብ ከዓ ጠንቂ ናይዚ ድሕረት እንታይ ምዃኑ ጠንቂ ናይ ጥሜት እንታይ ምዃኑ ጠንቂ ናይ ድሑር ባህልታትን ንሱ ዘስዕቦ ሽግራትን እንታይ ምዃኑ ተረዲኡ ነዚ ከዓ ብኸመይ ክቃለሶ ከም ዘለዎ ሓደ መንገዲ ዝጸርግ ብልሓት እዩ ሕጂ ኣብ ውሽጢ ሕብረተሰብ ትመሃሮ እዩ ስለዚ ኣብ ውሽጢ ሕብረተሰብ ትመሃሮ ነቲ ሕብረተሰብ ከዓ ክተገልግለሉ ዝውህበካ ሓደ ዓብ ስንቂ ማለት እዩ ትምህርቲ ብዝሃገር እዚ ብግቡእ ንምክያድን ዕውት ንምግባርን ሓደ ሃገራዊ ፖሊሲ ናይ ትምህርቲ ወጪ ይስራሓሉ እዚ ፖሊሲ እዚ ሕጂ ዝምርሕሉ መትከላት ኣለዎ ኣብዞም መትከላት ተመርኪሱ እቲ ንጥፈታቱ ዘካይድ እዞም መትከላት ከዓ ኣብቲ ምዕሩይ ዕድላት ናይ ትምህርቲ ንኹሉ ዜጋ ምፍጣር ዝብል ክኸውን ከሎ ሓደ እቲ ካልኣይ ከዓ ምስ ማሕበራዊ ፍትሒ ዝተተሓሓዘ ንኩሉ ዜጋ ኣብ ዝኸለወ ይሃሉ ዕድላት ናይ ትምህርቲ ከም ዝበፅሖ ምግባር እዩ እቲ ሳልሳይ ከም መትከል ናይ ትምህርቲ እንሪኦ ከዓ እዚ ናይ ብቕዓት ትምህርቲ እዩ እቲ ብቕዓት ትምህርቲ ከዓ ብቑዓት ዝኾኑ ንኩሉ ዘማልኡ ብኩሉ መዳያት ዝሰልጠኑ ዜጋታት ንምፍራይ ክከኣል እንድሕር ኮይኑ እቲ ብቕዓት ናይ ትምህርቲ ክረጋገጽ ክኽእል ኣሎ እዚ ንባዕሉ ሓደ ካብ መትከላት እዩ እቲ ራብዓይ ክንወስዶ ንኽእል እዚ ሓድነት ኣብ ብዙሕነት እዩ እዚ ኩሉ ግዜ እዚ ብዙሕነት ወይ እዚ ዳይቨርሲቲ ንብሎ ሓይሊ እዩ ዕድል እዩ ከዓ ከመይ ገይሮም እዮም እዞም መንእሰያት እዚኦም ነዚ ብዙሕነት እዚ ናይዚ ሃገር እዚ ናይዚ ህዝቢ እዚ ከሰማቕርዎ ዝኽእሉን ኣብ ማእከል እዚ ብዙሕነት ከዓ ሓድነት ክረጋግፁ ዝኽእሉን እቲ ትምህርቲ ይሕግዞም ማለት እዩ እቲ ሓምሻይ ከዓ ትምህርቲ ቀጻሊ ምዃኑ እዚ ላይፍ ሎንግ ንብሎ ዕድመ ዘይፈርሕ ሙሉእ መዋእልካ ትመሃር ምዃኑ ንኸምኡ ንምቕራቦም ዝዓለመ ሓምሻይ መትከላት ነዞም መትከላት ኣዕኑድ ገይሩ ዝተሃንጸ ትምህርቲ ኤርትራ ብውፅኢቱ እናተዓቀነን ገስጋስ ከየቋረፅን ክጓዓፅን ይሕሎም ትምህርቲ ኣብ ኤርትራ ፈታው ሃገሩን ፈታው ስራሕን ዝኾነ ዜጋ ንምፍራይ ዝዓለመ ክሳብ ዝኾነ እቶም ክትቀሱ ዝጸንሑ መትከላት ካብ ሓዲዶም ከይወፁን ንትግባረ ናይዞም መትከላት ዘረጋግጹን ዕላማታት ድማ ነቲ ራእይ ከስምርዎ ከም ዝጸንሑ እዚ ተበፂሑ ዘሎ ደረጃ ባዕሉ እኹል መርበ